او چلور اوشی بس وہ شکر دے انسان نے انسان پیدا شو پیشوتے نہ دا پیدا سپیتے نہ دا پیدا بلور نہ شکری کئی تا سو خبر ہے تا اگا دا عرب و جاہلیت دے صحابی راگے نبی پاک علیہ السلام سر ناس دے خپل لور ور سر غیق کے دا پتندیخ کل کا نبی ور توی لور سر دے محبت دے او یا رسول اللہ زما خلور سر محبت دے خو یا رسول اللہ دا دستاسو برکت دے ستاسو دارات لونا مخ کے زما ما پا دے خپل لاس اولور یعنی جواندی پس مکہ خخی کری دا کو ستاسو طرف نا احسان دے چی من تا متعلم راکا چی لور دا خخولو دا پارا ندا لور دا خکولولو دا پارا دا صحابی رسول راگے یا رسول اللہ ما نا یو گناہ شوی دا دیر لو یا گناہ شوی دا پا وقت جاہلیت کے شوی دا یا رسول اللہ اللہ با زمان گناہ ماف کی نبی ورطی اللہ غفور دے اللہ رحم دے اللہ بخون کے دے اللہ مہربان دے اللہ با دستان گناہ اوبخی اگر صحابی وے یا رسول اللہ کہ زمان دا گناہ دزمک و اسمانونو نم غٹی نو بیا نبی پاک علیہ السلام وے اللہ رب العزت غفور الرحیم دے صحابی وے نکنہ یا رسول اللہ کہ زما دا گناہ دا اللہ دا عرش مولا نم غٹی نو بیا نبی ورتوی دا سے کم گناہ دا چاگہ دا اللہ دا عرش نم غٹا دا صحابی وی یا رسول اللہ زما پکور کے زما خزاوا زپا سفر لم دا خزی پگیڑا ماشومو ما خزی تا اوے کچری اولاد کے الگ پیدا شو جواندے پریدا کچنے پیدا شوا جواندے خخ کا زما پکور کے دلور دا پارا رزق نشتا دے زما پکور کے دلور دا پارا زے نشتا یا رسول اللہ زپا سفر لالم بی بی دل تماشم پیدا شد الگ پزے چنے پیدا شوا زما بی بی وے چھ خاون اسم سو کالا پا سفر تلے ترغی پور از کور کی آوازیم دا یو وڑا لور برا سرائی زبے سینے ترانیز دیکھوم دا با زما کلو نئی دے سر بزا مشغول ہم دے سر بزا ٹیم پاس کو یا رسول اللہ زچ کل سفر نا واپس راغم کور کے سوک ماشوما دا لو بے کئی ماوے دا چم گاون سوک ماشومان بھائی کل چش پشوا گا ماشوما من کروا ما خپلی بی بی تاوے دا ماشوما کور تا زینا وی آغی ما تا پا جواب کی ہوئے چی یو عرض کوم خپکے گے بمنا و غسکے گے بمنا ماوے جیو آیا وی را تاوے تا چلارے زما دا الگ پزے جینای پیدا شوا ماوے زبا دے سارا ٹیم پاس کو ما زبا دے سارا مشغول ہے ما زبا دے سارا زدہ غفلت نا بچ یا ما دا لور با زماوی زبا دا دی لور تربیتو کما دا زما لور دا دستان پیدا دا دا دستان منی دا اللہ رب العزت منگتا دا لور را کرے دا صحابی وی طولش پاوڑے دم راوڑے دم مال خوب نرات لو ما داوے سبابا بہاروزم خلق بوئے او دا ستا پکور کی جنائے دا ستا پکور کی لور دا دا با سبا غٹی گی دا با ودی گی دا با دا بل سڑی سارا جون تے رئی دا با دا پردی سڑی سارا شپے سبا گئی دا کم غیرت دے دا کم پختو دا دا زمن کم حمیت دے لیکن صحابی رسول وئی یا رسول اللہ زستا ہر را پاسے دم بی بی تا میں اوے ما شوما تیارا کا دا چکر و سیل تا بوزم ما زان سارا خبل لور روانا کا کلچ دا اگا ما کے دشتاو پا یا بانتا ارسیدو یا رسول اللہ ما کند کنستل شروع کا زما پا مخ باندے خوالا راغا دا حاجیان سایبان ناس دی دا عرب و سخت گرمی دا عرب و سخت حالت دے لیکن صحابی وی زما پا تندی باندے پا مخ خوالا راغا زما ورکوٹی لور خپل پلو خپل لپٹرا واغستا زما دا مخ نای خوالے پا کولے ویلی ابو جان ستا گرمی شوی دا ستا دا مخ نخوالے پا کوم پا اگلو پتای ما تا پا کے واہ یا رسول اللہ زما پا زڑ کے بیام نرمی رانگا زما زڑ بیام سختو اے دا اللہ پیغمبرا
کله چې کنده تیار شو ما د خپل لور د وختون را اونیوا روچته مې کا کند ته مې خطا کا یا رسول الله اغلور یو جمله ویلا اغه جمله ما ننم خوب ته نه پریدی اغه جمله تر اوسه پورې زما په غوګونو کې گونج کای لګیا دے اغه جمله دادا چې اے ظالم پلارا کدلور دستاسو پا ماشی رکے ناسور دے کستاسو پا ماشی رکے لور کنزل دی کستاسو پا ماشی رکے لور دا گندگئی نم دے کدستا پا کور کے زما دا پار رزق نشتا نو اے پلارا کم از کم دا ظلم پا دے نکو دمرا پا دے خبر کڑے وے چھ ما خود اخپل مور سارا الودا اسلام کڑے وے کمی مور چھ زما کفالت کڑے دے کمی مور چھ زما تربیت کڑے دے کمی مور چھ زما خیال ساتلے دے چھ دا اغا مور سارا ما اخری دعا سلام خو کڑے وے یا رسول اللہ زما پزڑ کے پیام نرمی رانگا ما یو لویا کانے و گٹھا رو چتکا او دا خپل لور میں پسر والا التم رشوا خورو کے میں خخکا اے دا اللہ پیغمبرا اوایا زما گناہ لویا دا کدا اللہ اسمانونا لوئی دی اے دا اللہ پیغمبرا اس توایا زما گناہ لوئی دا کدا اللہ عرش لوئی دے زما پیغمبر سترگے دا کم سترگو دا برکتا چی اللہ تمام دنیا پیدا کرے دا دا اغسترگو نا اوخ کے روانے شوئے زما پیغمبر پچڑاش نبی پاک ورتا ہوئی اے صحابی ظلم دکڑے جبر دکڑے معصیت دکڑے نافرمانی دکڑے دا اللہ دا حکم خلاف ورزی دکڑے دا اللہ دا نعمت ناشکری دکڑے لیکن اے صحابی دا واورا چی ما یو دا سے شریعت روڑے دے ما یو دا سے اسلام روڑے دے ما یو دا سے دن روڑے دے چستا پشان ظالم پلار تم پکی اللہ مغفرت ور کئے عربو کی جاہلیت تو لوریان جواندے خکولے اگر جاہلیت پا پختانو کم دے پختانو پا لور خپکی گی خپکے گئی ما لور او زوی ور کولو والا دا یو دا اللہ ذات دے کہ اللہ اگواری قرآن وی یہ بولے میں یشاو ایناسا چاہتا اگواری اللہ لوریان ور کی دا لوت علیہ السلام پشان چاہتا اغواری صرف زامن ورکی دا یعقوب علیہ السلام پشان چاہتا اغواری لوریان و زامن دوارا ورکی چاہتا اغواری شنڈے و گرزائی پی لوریانم نورکی زامنم نورکی دے وجنا دا باباگانونا دا زیارتونونا اولاد مغوانائی دا پیغمبرنا دا علینا دا ولینا اولاد مغوانائی اولاد ورکولو والا ولیم نہ دے علیم نہ دے نبیم نہ دے اولاد ورکولو والا یو دا اللہ ذات دے دا کی دا بساتو انشاءاللہ چھ اولاد ورکولو والا سوک دے دروزوے ورکولو والا دا دا اللہ طرف نہ تقدیر دے و انعام دے و احسان دے حدیثو کی رازی نبی پاک کوئی کل چھ اللہ قلم پیدا کر قلم تے وے چھ لکا اکتب ولیکا کلم وی اللہ سو لکم وی اللہ ورتوی دو لکا من لا الہ الا انا نشتاک دار دا بندگی سوا زمانا صرف ز معبودم یم ز متصرفم یم ز واقدارم یم ز مشکل کشایم ز فریاد رسایم فریاد اوریدن کے یم دعا قبل ان کے یم مانا سوا بل معبودا بل حق دار دا بندگی بل الہ بل مشکل کشا بل متصرف بل واقدار بل اولاد و بچو ور کولو والا اولاد و حکومت ور کولو والا بل سوکا یو دا اللہ ذات دے لا الہ الا انا اور سر دولی کا چھ محمد کریم زمان نبی دے اور پسی دولی کا من لم یستسلم بقضائی کم سڑے چی زما پا فیصلہ راضی نہیں ولم یشکر علی نعمائی زما پا نعمتون شکر نادا کئی ولم یصبر علی بلائی ما چی پی کم مصیبت را وستے پاغے صبر نکئی فلیتخذ ربن سوائی ادھے زمان سوازان لبلخ دے گوری چی زما پا فیصلہ نرازی کی گی
چه زما لور والے اسوا دا دا لور فیصلہ چا کرے دا اللہ وہی چه زما پا فیصلہ نرازی کی گی پا نعمت شکر نکی پا مصیبت صبر نکی زدہ دا رب نیمہ دے دے زان لبل رب گوری نا شکرے نا بزان ساتو انشاءاللہ شکر گزار بجوڑی گو انشاءاللہ صبرناک بجوڑی گو انشاءاللہ دا اللہ رب العزت ارا فیصلہ پسر سترگو تسلیمہ و قبلہ و بے انشاءاللہ مدارس جماعتون مساجد بابات ساتو انشاءاللہ پخپل و دونو کے دا سنیک و خوبصورت ماحول دا علماء دا طلباء او پدغ انداز کے دا ملائکو دا فرشتو والا مجلس جوڑاو بے انشاءاللہ پلو بچو تا بہترین زینو کی نکاو نبکو انشاءاللہ